والی کوں ویچیا ہی ویندے، ٹھیک۔ اللہ نے زہرا پاک نوں پھل قرار نہیں ݙتا۔ سبحان اللہ۔ یار، کاش میں کہ ٻئی جا تے پڑھاں، میں ٻئی جا تے پڑھاں یار۔ زہرا پاک کلی، زہرا پاک شگوفہ، کیا مطلب؟ زہرا پاک جݙݨ شگوفہ ہووے، اوکوں کوئی ݙیہدا نہیں، اوکوں کوئی سنگھدا نہیں، اوکوں کوئی ہتھ لیندا نہیں۔ اللہ دی غیرت گوارا ہی نہیں کریندی کوئی زہرا دی طرف ݙیکھے، کوئی زہرا دی طرف نظر چاوے۔ فرمایا، زہرا، میں رب دے رازاں وچوں ہک راز ہے، کوئی زہرا دی طرف نہ ݙیکھ سڳدے، نہ زہرا نوں ہتھ لا سڳدے، اوکوں زہرا۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ اندازہ کر، سیدہ کائنات، محسنہ کائنات، جناب سیدہ خاتون جنت پاک، قربان ونڄاں مصطفیٰ جان رحمت دی اس عظیم شہزادی توں۔ میرے پاک نبی نے اپݨی بیٹی زہرا پاک نوں، جیڑھی جناب جیندی ساری رات عبادت دی گزریا، سارا ݙینہہ عبادت دی گزریا، یا تلاوت قرآن تھیندی پئی، یا قیام، یا رکوع، یا سجدہ، اپݨے بابے دے گھر رہیاں تے ہر وقت عبادت وچ مصروف، ہر وقت اللہ تبارک و تعالیٰ دی یاد وچ مستغرق، ہر وقت اپݨی زبان یاد الہی وچ تر رکھݨ والی او سیدہ بتول پاک، جیڑھی ہر وقت اپݨا اللہ تبارک و تعالیٰ دے احکام دے پابندی کرے۔ تے جناب میرے پاک نبی نے فرمایا، بتول، عرض کیتی، جی بابا رسول۔ فرمایا، میرا بچہ، میں تیرا نکاح کرنا چاہنا، تیری شادی کرنا چاہنا۔ میرا پتر، تیرا کیا پروگرام ہے، تیرا کیا خیال ہے؟ میں تیری شادی کراں، تیرا نکاح کراں؟ بابا، کیندے نال کریندے وے؟ فرمایا، اللہ پاک دا حکم ہے، اللہ پاک نے آسماناں تے تیرا رشتہ علی نال طے کر چھوڑے، زمین تے رب نے میکوں حکم ݙتے، اے زہرا، تیرا رشتہ کرݨ توں پہلے میں پہلے تیرے کول پچھدا پیاں، ݙس، تیکوں علی قبول ہے؟ تیکوں شوہر علی قبول ہے؟ تیکوں جناب، توں علی دے نکاح وچ ونڄݨا چاہنی ہے؟ سݨو، میرے پاک نبی دی شہزادی اے نہیں آکھیا، بابا، میکوں تیکوں دھاں دا معاذ اللہ نہیں آندی پئی، ہر وقت میں پڑھدی نماز ہاں، ہر وقت کریندی تاں تسبیح ہاں، ہر وقت جناب اللہ میکوں تاں عبادت توں فرصت ہی نہیں ملدی، میکوں جناب نبی دی دھی ہاں، میکوں کیا ضرورت ہے شادی کرݨ دی؟ نہ، بلکہ میری مصطفیٰ دی شہزادی نے سر جھکا کے عرض کیتی، بابا، جو تہاݙا فیصلہ، جو تہاݙے خدا دا فیصلہ، اوہو زہرا دا۔ سبحان اللہ۔ اتھے لوگ اپݨے دھیاں گھر ٻلہا کے ٻیٹھے۔ کیوں نہیں پرنیندے؟ آکھے میری دھی 16 پڑھی ہوئی ہے، ایندے نال دا جوڑ کائنی۔ فرشتہ پرنیسی؟ سبحان اللہ۔ سبحان اللہ۔ عمرہ دوران۔ کائنی ٻیٹھے تساں۔ سبحان اللہ۔ میں کوئی غلط ڳالھ تے نہیں آکھی چا؟ سبحان اللہ۔ 14 پڑھی ہوئی ہے، میری دھی نہیں پرنیندی۔ کیوں بھائی؟ روٹی کائنی کھاندی؟ سبحان اللہ۔ کیوں نہیں پرنیندی؟ سبحان اللہ۔ تیرے ڈھڈ اچ دماغ ہے، تیرا دماغ خراب ہے، توں جو آکھے 70، 80 ہزار تنخواہ آندی کھڑی ہے، پرنا چھوڑ، ہاں، بے تنخواہ کے مکالا تھیوے تیݙا۔ نامرادا۔ دھی دی کھٹی کھاوݨ والا اوترا، بھاڑیا۔ مومن ایویں ہوندن جیویں توں ہیں۔ بھاویں اتھ ٻیٹھے، بھاویں جتھ ٻیٹھے، کن کھولو، میری ڳالھ سݨ۔ میکوں آکھیا کہیں کائنی، مطلب توں آکھے بھئی میکوں کہیں نہ، اے میکوں اللہ پیا اکھویندے۔ سبحان اللہ۔ آکھ، کوئی نہ کوئی ٻیٹھا ہوسی وچ۔ سبحان اللہ۔ ایویں میں کݙاں ڳالھ نہیں کیتی۔ سبحان اللہ۔ کوئی نہ کوئی ٻیٹھا ہوسی۔ ناراض تھی تے بھاویں راضی تھی، شریعت دا فیصلہ۔ سبحان اللہ۔ بابا، دھیاں گھر نہیں ٻلہیندیاں۔ دھیاں دی شادی کریندی۔ سبحان اللہ۔ دھیاں ٻئے دے گھر سوہݨے لڳدے۔ اپݨے گھر بھاویں جتنا مرضی کوئی غیرت مند ہووے، جتنا مرضی کوئی باحیا ہووے، جتنا مرضی با، اگر دھی کوں نہیں پرنیندا، اوندی کوئی غیرت نہیں۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ اوندی کوئی غیرت نہیں۔ نہ، دھی شادی دے قابل تھئی ہے، پہلے نمبر دی شادی کر۔ سبحان اللہ۔ اور اپݨے اچ کر۔ سبحان اللہ۔ اپݨے اچ کر۔ بھرا کوں ݙے رشتہ۔ سبحان اللہ۔ اپݨی بھیݨ کوں ݙے رشتہ، اپݨے سالے کوں ݙے رشتہ، اپݨی سالی کوں رشتہ ݙے، اپݨے چاچے دے گھر رشتہ ݙے۔ کیوں نہیں اپݨے گھر کریندا؟ سبحان اللہ۔ تے ہݨ تاں اپݨے کوں گھر نہیں آوݨ ݙیندے، غیراں کوں رکیندے نہیں۔ غیر چوے ہن سدھے پھا اندر آئے ٻیٹھے۔ اپݨے ٻاہروں کھڑے۔ کیوں؟ آکھے انہاں نال ٻول چال کر۔ اے نامرادا شمرا۔ اے نامرادا، حضور کوں اپݨے رشتہ دار پیارے، تیکوں اپݨے رشتہ دار پیارے؟ کلمہ حضور دا پڑھی ودے کہ ٻئے دا پڑھی ودے؟ سبحان اللہ۔ چپ کر ڳئے میرے خیال۔ سبحان اللہ۔ سڳے بھرا نال ٻول چال بند ہے۔ سالے آ ونڄن، نہیں ونڄو، تہاݙے ماما آئے ٻیٹھے، کوکا کولا پیندے ہو، سیون اپ پیندے ہو۔ بھرا آئے ٻیٹھے، اپݨے اوں چاچا کوں آکھ ابا ستا پئے۔ ہک پیو دے ہوویں نا، تیکوں پیو نال، بھراواں نال پیار ہووے۔ نہیں جو حرام دی سٹ۔ میں ڳالھ نہیں کیتی۔ میں پرسوں دیوار ڳیا ہک مریض کوں پچھݨ واسطے، ذرا دھیان نال سݨائے میری ڳالھ۔ او ݙوہیں میاں بیوی، اوندی دھی کائنی بیچارے دی نا، پتر ہے۔ تے قدرتی او، یعنی ترائے پتر تے ہک گھر والی تے او کٹھے ویندے بندے، سارے دا کٹھا ایکسیڈنٹ تھی۔ چوٹاں لڳ ڳئے۔ اچھا، چوٹاں جو لڳ ڳئے تے اساں جو پچھݨ واسطے ڳئے تے بیچارے دے گھر کوئی پکاوݨ والی جو ہئی کائنا۔ تے او ٻال شودے بسکٹ، او چھوٹا جیڑھا ہک بچ ڳئے، او بسکٹ، میں کہا بسکٹ کیوں رڑکی وینے؟ میں کہا ٹکر کھانا، ٹکر ہݨ کون پکا ݙے؟ میں کہا مریں، توں اپݨی سالی کوں سݙوا گھن آ یا اپݨی بھیݨ کوں سݙوا گھن آ۔ اڳوں کتی کھاݨ پئے ڳئے۔ میں کہا کیا ہے؟ میں کہا پیرا توں ہی سچا ہے، کوڑا میں ہی کائنی۔ میں کہا او کیوں؟ میں کہا اے میری ذال ہے تے میں ایندا گھر والا۔ اساں ہی حرام دے، اے ہی حرام دے۔ میں کہا او کیویں؟ اڳے میرے ترے چار بھرا ہن، ترے چار بھیݨیں ہن، او ساݙا پتہ نہیں کرݨ آندے۔ اے پنج چھی بھیݨیں ہن تے پنج چھی بھرا ہن، اے ہک وے دا۔ بھئی درد تاں کھاؤں یا تے ہکے پیو دے ہوں۔ اے ہوں بندے ڳالھ کیتی، متن تساں کہ میری ڳالھ ہے، میری ڳالھ نہیں۔ میں کہ یار، اے ڳالھ تیݙی میکوں عقل لڳی، میں ہر تقریر وچ کریساں۔ ہمیشہ یاد رکھو، درد اوہے کھاندن جیڑھے ہکے پیو دے پتر ہوون۔ اے ڳالھ۔ جݙݨ عورت غلط کم کریسی، جݙݨ حرام دے ڄیسی، پچھاں اولاد ہک ٻئے دی دشمن بݨسی۔ ہاں جی۔ یا نکاح، بعض اوقات پیو ہک ہوندے، لیکن او آپس وچ دشمن اس واسطے انہاں دا نکاح کائنی ہوندا۔ ضروری نہیں ہوندا کہ عورت بدکاری کرے، ٻاہروں ٻیاں کول جناب والا گھن آوے تے نہ، بسا اوقات کٹھے رہندے پئے، انہاں دا نکاح کائنی ہوندا۔ تساں آکھو شاہ صاحب، او کیویں؟ بسا اوقات مرد حضرات ایسا کفریہ کلمہ آہدن، جنہاں نال انہاں دا نکاح ترٹ ویندے۔ کیا دیا؟ جی، مطلب تساں آکھو ہک دفعہ پوائے تے ہݨ قابو ہے، ہݨ نہیں ترٹدا۔ یہ پڑھدے ہیں سئیں، پڑھدے ہیں سئیں، پڑھدے ہیں۔ ذرا تھوڑا جیہا انہاں گزرت مٹی شٹی چھنڈکا ݙیو نا۔ تھوڑی جیہی مٹی چھنڈکا ݙیو۔ تھوڑی جیہی مٹی چھنڈکا ݙیو۔ تھوڑی مٹی چھنڈکا ݙیو۔ والی پڑھدے ہیں۔ کائنی انہاں کچہری ونڄݨا۔ کاوڑ تے نہیں بیٹھے۔ بعض اوقات میں اڳوں حدیث پڑھساں۔ بعض اوقات مرد حضرات ایسا کفریہ کلمات آہدن جن نال نکاح ترٹ۔ ہݨ نکاح ڳیا ترٹ، تے حضرت صاحب پچھوں ٻالاں دی لائن لا ݙتی۔ ہݨ او حلال دے یا حرام دے؟ حرام۔ بھئی جیڑھے نکاح توں بغیر ڄمن، او حلال دن یا حرام دن؟ تے صاف ظاہر ہے جیڑھے حرام دن، او ہک ٻئے نال پیار کریسن؟ اگر چاہندے وے تہاݙی اولاد آپس وچ ایویں رہوے، ول ہک تاں اپݨے نکاح دے خیال کیتا۔ دین نال محبت رکھیسو، علماء نال محبت کریسو، تہاکوں پتہ لڳسی بھئی اچھے الفاظ کیڑھے ہن تے برے الفاظ کیڑھے ہن۔ ہک جگہ تے ہک ساݙے عالم دین نے ہک مسئلہ بیان کیتا، انہاں آکھیا یار ویسے ہی سال بعد اب تجدید نکاح کر گھنݨا چاہیدا ہے۔ سال بعد تجدید نکاح کر گھنݨا چاہیدا ہے۔ بندے آکھن سئیں ساݙا نکاح کوئی ترٹا کر نہ، بسا اوقات بندے کوں پتہ نہیں لڳدا، کوئی ایسا کلمہ نکل ڳیا زبان وچوں جیندے نال بندہ ایمان وچ نکل ویندے۔ جیلے کفریہ کلمہ آکھیا، تساں ایمان وچ